گوں اللہ پاکیں ناما۔ فرید بلوچ آں، شہرستان سراوان۔ امید کناں کہ اللہ رب العزت تمام واجہانا صحت و سلامت بکن و ہچ گونہ سختی و سورے مگندات۔ اے در مورد کمانگ، کمانگ بندگ، صحیح کمانگ بستن۔ حالا یک کمانگے و بستہ۔ خب، کمانگ نباید بے حالت ببوت۔ ادی گوں کش بندیں، ادی ہم گوں کش بندیں۔ اے طریقہ نادرست۔ باید کمانگ ءَ اے یا جاگہ سوراخے ایر کنیں۔ ادا ادی سوراخے بجنیں۔ پدا دوبارہ ادی ہم سوراخ ببوت اے جاگہ۔ نوں بعد از چک سوراخ بوت، پدا اے کمانگ ہم نباید تابی مان ببوت۔ چو ات کمانگ ءَ تابی نباید مان ببوت۔ نوں بعد از چک کمانگ سوراخ کو، اے نخ دمب اسپ شان شپ تے آپ کنیں، نمبش کنیں، 5-6 ساعت شان تے آپ ہلیں، تشی کہ مود اگر تابش ما آیانے تاب در بیت۔ نوں بعد از چک تاب داتیں، صافش کنیں، یک دستش کنیں، نوں یاریں ادا اول ازیں قسمت سر مودانا یک کمک چسپ جنیں، ازیں قسمتی رد کنیں، ادا گرین جنیں۔ بے حالت پدی کشیں، دوبارہ یک شکی زوریں، شان گوں شک کریں، اگر چنانچہ شان ضایعات ما، آ ضایعات در بیائے۔ پد دوبارہ اے قسمت، اے جاگہ، ادا، اے جاگہ اش گوں یک نخے بندیں، نخے بندینتش یا بندیکے، پد بندیک استے سوراخ رد کنیں، آ مودان سفت بندیں۔ بعد از چی کہ بستشیں، اے فاصلہ کمانگ باید زدہ دو انگشت بوت، بے حالت۔ تے دست کارکن دو انگشت بوت، گشادتر مبوت۔ اگر گشادتر بوت، گڑا آپ سرساز وش توار نکن۔ مود باید راست ببیں، مودان نباید ہچ گونہ تاب مان ببوت۔ ایک کب ہم کہ دوچینتی، شی باید طوری ببوت، نہ باز کلفت ببوت کہ تے دست منندیت، نہ باز کسان ببو کہ کمانگ وش تے دست مئے۔ بے حالت کبی کنیں، نوں کمانگا بندیں۔ امید کناں کہ کسانیں کلیپ مورد پسند قرار بگریت و دوستاں بتوانیں۔